السلام علیکم سنگت، کیا حال چال ہیں؟ امید کریسوں ساݙے یار دوست احباب تندرست فٹ فاٹ ہوسن۔ اڄ سنگت ماشاءاللہ اساں لائیو جوائن کیتی ٻیٹھے ہیں تے تہاݙے بھراواں دی سپورٹ چاہیدی ہے ساکوں۔ خوبصورت جئی تے میں آہداں مزیدار۔ باقی سب سنگت خیریت ہے نا؟ مزے ہن؟ تساں سب کوں ٹائم اڄ ساݙے لائیو دے، لائیو جوائن کرݨی ہے۔ رہسو نال نال، بھرا تہاݙا سلیم کھوکھے آلا۔ باقی تساں ݙسݨے ساݙا فریم صحیح آندا پیا نا، کلیئر نظردا پیا؟ اللہ کریسی کلیئر نظردا پیا ہوسی۔ باقی سنگت خیریت ہے نا؟ باقی میں محبتاں کیتی آؤ تے جڑے آؤ ساݙے نال نال۔ Welcome back سنگت۔ آؤ اپݨا پیار محبتاں ساݙے نال جاری رکھو تے جڑے آؤ۔ تہاکوں ݙکھاؤ اساں پیارے پیارے نظارے۔ بھرا تہاݙا اپݨا سلیم۔ Welcome back میاں صاحب۔ میاں صاحب لو you تھی ڳیا، تساں غریب دی لائیو تے آ ڳئے وے۔ بس ساکوں تھوڑا جیہا ٹائم ݙے ݙو تے باقی ساݙی لائیو چھکیج ونڄے۔ ٻیا میاں صاحب خیریت ہے نا؟ Welcome to back viewer. ݙو سنگت ساݙی آ ڳئی ہے ماشاءاللہ۔ بس میاں صاحب دبی آؤ، ساکوں سمجھ لڳدی نہیں، میں کمنٹ کیتی ہے وے پیارے پیارے۔ پڑھݨا تاں ساکوں آندا نہیں ویسے ہی۔ باقی میاں صاحب سب ٹھیک ہے نا، خیریت ہے؟ بس ایہ پیارے جیہے کمنٹ کیتے ہو، باقی سب خیریت ہی ہے۔ ٹھیک ہو ڳیا میاں جی۔ ٹھیک ہے سائیں میاں صاحب، ٹھیک ہے، دبی آؤ۔ بس ایویں تہاݙے پیارے پیارے کمنٹ لڳدے آون تے اللہ پاروں خیر، اساݙے ٻیڑے پار ہن۔ ویلکم، ٹھیک ہے، پیارے پیارے بھائیاں نوں سلیم کھوکھے والے دے طرفوں پاک ویلیج لائیو تے پیارے پیارے نظارے۔ تے ماشاءاللہ ایویں جڑدے آؤ، لائیو ساݙی اڳاں شیئر وی کیتی آؤ۔ تے لائیو دے ٹائم ݙے ݙیو ساکوں تھوڑا جیہا، زیادہ تاں کائنا گھنسوں، زیادہ زیادہ 35، 40 منٹ بس۔ شکریہ۔ باقی سنگت، آواز تہاکوں میݙی کلیئر آندی پئی ہے نا؟ امید کریساں تہاکوں ساݙی آواز کلیئر ہی آندی پئی ہوسی۔ ایویں سنگت پیارے پیارے کمنٹ کیتی آؤ تے دبی آؤ کم کوں۔ لائک we ماشاءاللہ کیتی آؤ ساݙے نال نال ہی۔ ماشاءاللہ چھی بھائی ہوری ٻیٹھن تے ساݙے نال۔ نائس، thank you Shehbaz بھائی۔ تساں آپت کیتی رکھو میسج، ساݙی لائیو ݙٹھی رکھو، بس اساں کیویں چلیندے پئے ہیں۔ باقی سب خیریت ہے سنگت، مزے ہن، ولاگ سارے انجوائے کیتے کرو۔ جی میاں جی، شکریہ۔ ہیلو جی میاں جی، بھرا تہاݙا ٻیٹھے لائیو تے میاں جی، ساݙے نال ٹائم گزارو تھوڑا جیہاں۔ تے بس ایویں ول تہاکوں پیارے پیارے ولاگ ݙکھیسوں سرائیکی دے۔ میاں جی، ایݙا وݙا کمنٹ کتھاں پڑھ سڳدا بھرا تہاݙا؟ ہیلو جی، جی بھائی۔ باقی سنگت میں ماشاءاللہ چھکی ہو، پیارے پیارے ٹائم ݙتی ہو ساکوں تھوڑا جیہاں۔ تے میں آہداں کہ چس آ ونڄے ساݙی لائیو دے۔ شکریہ میاں صاحب، شکریہ۔ تہہ دل توں شکریہ میاں جی۔ میاں جی، سبسکرائبر تے ساݙے ماشاءاللہ ٹائٹ چلدے پئن تے واچ ٹائم ساݙا رہ ڳئے پچھاں۔ یار، کوئی محبتاں ونڈو ساݙے نال۔ مہربانی، شکریہ میاں جی۔ کتھاں گزردی پئی ہے میاں صاحب؟ لاہور ہی لڳدے چلدے پئے وے اتھاں، کہ اتھاں ہی وے حالی؟ ماشاءاللہ، ٹھیک ہو ڳیا میاں جی۔ جی شہزاد بھائی۔ ماشاءاللہ سنگت، اٹھ بھائی ہوری جڑے ہن سرائیکی ولیج لائف دے پیارے پیارے نظاریاں دے، تے نال ہی ایویں مزید ٻئے وی جڑدے آؤ۔ شکریہ میاں جی، شکریہ۔ نوازش۔ ویلکم بھائی، پیارے بھائی، ویلکم۔ یار ماشاءاللہ 1040 بندہ ٻیٹھے تھیا۔ تے ساݙے کول وی آ ونڄے 50، 60 بندہ، میں آہداں کم سدھا تھی ویسی۔ چھکیو سنگت، چھکیو کم کوں، ماشاءاللہ 10 بندے جڑے ٻیٹھے ہن۔ تے نال لائک we کیتی ہو تے پیار ݙکھائی ہو اپݨے پیارے پیارے۔ تے تہاکوں اساں ݙکھاؤ سرائیکی کلچر دی آواز تے مٹھڑی ٻولی۔ باقی سنگت سب خیریت ہے نا، مزے ہن، امن سکون ہے، واہ واہ ہے۔ بھرا تہاݙا لائیو ٻیٹھے تھیا، کوئی 35، 40 منٹ ٻاہوݨے آپاں انشاءاللہ، زندگی بخیر۔ تے تساں ساݙے نال نال رہوݨے، ساکوں سکپ نہیں کرݨا، ساݙے نال جڑے ہو فی الحال۔ تے میں پیارے جیہے کمنٹ کیتی ہے، چھکیو یوٹیوب کوں۔ ماشاءاللہ سنگت، 11 بھرا اپݨے جڑے ٻیٹھن نال سرائیکی ولیج لائیو دے۔ تے باقی میں اللہ پاروں خیر تن چاڑھی آؤ۔ شہزاد بھائی کݙے پچھاں رہ ڳئے وے؟ چھکی آؤ کم کوں۔ جی بھائی جی۔ باقی ساݙے ولاگ سݨاؤ سنگت، تہاکوں ولاگ ساݙے کیسے لڳدن، پسند آندن کوئی نہ؟ پیارے ولاگ ساݙے سرائیکی کلچر دے، پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ سنگت سرائیکی ولاگ بݨینے پیارے پیارے دی، سرائیکی تہاکوں انجوائے کرویسوں۔ ماں سرائیکی آواز دی مزہ ہی اپݨا، چس ہی اپݨی، ساݙا لیول ہی سرائیکی ہے سنگت۔ سرائیکی کوں انشاءاللہ آپاں پروموٹ کرݨے، تہاݙے بھراواں دی سپورٹ ہوسی ساݙے نال نال، اور انشاءاللہ ہک دن آپاں سرائیکی کامیاب تھیسوں۔ باقی وی سب سڄݨ ٻیلی بھرا ہن اپݨے۔ خوش آمدید پیارے بھائی، لائیو جوائن کرنے کا شکریہ، دھڑا دھڑ کرتے آؤ۔ جتنے بھی نیو دوست آ رہے ہیں، تہہ دل کے شکریہ۔ پاک ولیج لائف کے پیارے پیارے نظارے۔ بھرا تہاݙا اپݨا سلیم کھوکھے والا۔ کیا بات ہے سنگت، چھکو کم کوں چھکو۔ لائیو جوائن کرو ساݙی، باقی خیر ہے، تہاݙی زندگی دی خیر ہووے۔ ماشاءاللہ لائک we کیتی ہے، اٹھ بندے ٻیٹھے ہوئے تھے لائیو تے، تے سبسکرائبر تے تھوڑے ماشاءاللہ 1000 تے کجھ ہن، تے باقی تساں آندے ساݙے کول اٹھ بندے پئے وے۔ چلو کوئی ڳالھ نہیں، محبتاں تہاݙیاں، اے وی تساں اٹھ آندے پئے وے، تے مزید ایویں ٻئے وی نال جوڑاؤ نا، محبتاں تہاݙیاں ہوون، تے کم سارا ایویں سدھا چھکیسی آندا نال تے نال ہی۔ پیارے جیہے کمنٹ وی نال دے نال کیتی آؤ سنگت۔ ایویں نا ہک دفعہ لائیو کوں جہاز بݨا لو، جہاز۔ پتہ لڳے کہ بھرا تہاݙا ایویں لیول تے ویندا پیا ہووے۔ ولیج دے نظارے پیارے پیارے لیول تے آ ونڄن، شارٹ بݨ ونڄن۔ کھاݨا کھا کے آیا نا سنگت، ایں ڳالھوں ٻوٹیاں پھسیاں ٻیٹھیاں منہ وچ۔ جڑیا ہو سنگت، جڑیا ہو، ایویں جہاز بݨا ݙو سرائیکی نظاریاں کوں۔ سرائیکی آواز تے مٹھڑی ٻولی۔ خوش آمدید بھائی آوݨ آلیاں نوں ساݙے چینل تے۔ پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ لائیو جوائن کیتی آؤ تے ایویں محبتاں ونڈی آؤ اپݨیاں، تہہ دل توں تہاݙا لو you تھی ڳیا۔ کہ ٹرک بھر کے تھی ڳیا نال دے نال ہی۔ ماشاءاللہ سنگت، 11 بندے بھرا نال جوڑے ہن، تے نال ہی میں لائک we ݙتی آؤ، ماشاءاللہ محبتاں ونڈی آؤ اپݨیاں۔ تے تہاکوں اساں ایویں پیارے پیارے نظارے اپݨے ݙکھیسوں سرائیکی کلچر دی۔ باقی سارے سڄݨ پتہ نہیں کتھے ٻیٹھے ہن تے ہݨ تک تاں لائیو جوائن کر ہی کیتی ہوونے آ۔ چلو کوئی ڳالھ نہیں، او آکھے۔ ماشاءاللہ سنگت جڑے آؤ، ایویں محبتاں ݙتی آؤ اپݨیاں پیاریاں پیاریاں۔ تے پیارے پیارے نظارے تے بھرا دا ولاگ ݙٹھے کرو۔ ولاگ بارے ݙسو تہاکوں ولاگ ساݙے پسند آندن سرائیکی کلچر دے۔ سنگت سرائیکی ماحول بݨیندے ہونے پیارا پیارا، میں آہداں کہ سنگت چس آ ویندی ہے۔ Welcome to ہو ڳیا پیارے بھائی، جڑے ہوئے لائیو جوائن کیتی آؤ۔ ماشاءاللہ 12 بندے لڳ ڳئے نال، تے زندگی بخیر وچ جہاز بݨا لو ساݙی لائیو کوں۔ پیارے پیارے نظارے، خوبصورت جی، جی پیارے بھائی جی۔ مزہ آندا پیا ساݙی لائیو جوائن کرݨ دا، بور نہ تھیوے، باقی خیر ہے۔ ایویں لائک کیتی آؤ، بور تھیوݨ لڳو تاں لائک کر چھوڑا کرو۔ پیارا جیہا کمنٹ ہی نال ݙے چھوڑا کرو، تہاݙی بورنگ ختم تھی ویسی۔ ماشاءاللہ سنگت، ماشاءاللہ۔ ایویں جڑے آؤ، جڑے آؤ سنگت۔ لائیو سارا چا ݙیو آ کے ہک دفعہ، پتہ لڳ ونڄے کہ اڄ ولیج دے نظارے پیارے پیارے آندے۔ شکریہ شہباز بھائی، شکریہ۔ خوش آمدید، پاک ولیج دے نظارے ݙیکھݨ والے، لائیو تے آوݨ والیاں کوں خوش آمدید۔ ماشاءاللہ سنگت، ایویں چاہیے ہو کم کوں۔ سنگت جوڑاؤ نا نال، کتھے رہ ڳئے وے؟ بھرا تہاݙا ایݙوں آیا ٻیٹھے اڄ۔ خوبصورت نظارے پاک ولیج لائیو دے۔ تے بھرا تہاݙا سلیم کھوکھے والا۔ ماں سنگت چس آ ونڄے۔ ولاگ وی انجوائے کیتے کرو۔ ماشاءاللہ پیارے بھائی، لو you تھی ڳیا۔ چھکیا کمنٹ کیتی آ، بعد پڑھسوں، پتہ جو وی ہوسی بعد ݙٹھی پئی ویسی۔ فی الحال توں ایویں دھوڑ لا ݙے کمنٹاں دی۔ ماشاءاللہ سنگت جڑے آؤ، جڑے آؤ ایویں۔ ہٹے نہ کرو ایویں نال، ہٹے نہ کرو، ٻیٹھے رہو نال ہک دفعہ۔ پتہ لڳ ونڄے لائیو جوائن کیتی ٻیٹھے وے، چا ݙو لائیو ہک دفعہ۔ تے انشاءاللہ اساں فل محنت کریسوں، فل کوشش کریسوں۔ ٹائم بکلل کیا ٹائم تھیندا پئے؟ تقریباً ایہو ٹائم 7 وڄے دو، 7:10، 7:20، 40 تے انشاءاللہ اساں لائیو آئے کرسوں، زندگی بخیر۔ ساکوں ٹائم ݙتا کرو ایویں لائیو دے، لائیو ساری جوائن کیتی کرو۔ تے انشاءاللہ تہاکوں پیارے پیارے میسج تے پیارے پیارے ولیج لائف دے نظارے ݙیکھݨ کوں ملسن۔ تے ولا آپ بھرا سلیم کھوکھے والا ولا کو ٻیٹھا ہوسی، حاضر ہوسی۔ ماشاءاللہ سنگت چھکی آؤ، دوبارہ بھرا 14 جوڑا ہے وے نال۔ اب تاں ݙتی ہو، پیارے پیارے کمنٹ کیتی آؤ ایویں۔ کمنٹ پیارے پیارے کرے، بیڈ کمنٹ نہ کر رہے، بھرا بعد پڑھیا کہ یہ کیا آ گئے۔ باقی سنگت، بھرا تیرا نظر تاں تہاکوں کلیئر پیا نا؟ رزلٹ صحیح آندا پیا کہ نہیں؟ میں آکھاں سوہݨا آندا پیا، بعد وچ پتہ لڳے بھرا کالا آیا ٻیٹھے۔ ذرا سمائلنگ اسٹیچو بھیجو نا، پتہ لڳے بھرا کوں بھئی واقعی بھرا سوہݨا آندا پئے۔ ماشاءاللہ شہزاد بھائی، جڑے ہو نال ہی میں جڑے رہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ سئیں، سنگت کمال تھی ڳئے۔ جوائن کیتی ہو ایویں لائیو ساݙی تے میں آہداں کہ چس آ ونڄے۔ سب سڄݨ ٻیلی خوش آمدید، نویں نویں جیڑھے آندے پئن ساݙے کول، welcome تھی ڳئے ساݙی لائیو تے۔ لائیو تساں ماشاءاللہ جوائن کیتی ٻیٹھے وے، ایویں نال رہو ساݙے نال تے تہاکوں اساں پیاریاں پیاریاں ڳالھیں سݨواؤں مزیدار۔ ٹھیک ہو ڳیا شہزاد بھائی، چہرہ کلیئر آندا پیا یعنی کہ ساݙا۔ پتہ نہیں ساݙی ٻئی سنگت کتھے رہ ڳئی اڄ، کݨک کٹݨ تاں نہیں ڳئی ہوئی۔ اساں اتھے لائیو ٻیٹھے ہاں، او میݙے خیال کݨک وڈھی پئن۔ مزے دی ڳالھ، آپس دے کݨکاں دا موسم ہی کائنی۔ چلو آپے ویلے تھی کے آ ویسن، جوائن کریسن ساݙی لائیو۔ پاک ویلیج لائیو، پیارے پیارے نظارے، جوائن کریسن۔ ہائے ہیلو جی بھائی، چاہیے ہو کم کوں۔ جہاز بݨا ݙو لائیو کوں، جہاز سنگت۔ مزہ آ ونڄے نظاریاں دے۔ خوبصورت آواز۔ ماشاءاللہ سنگت، خوش آمدید، ہائے ہیلو پیارے بھائی۔ سنگت میں ساݙے نال جڑے رہو، ٻیٹھے رہو، تہاکوں لائیو تے ساری محبت ساݙے نال گزارو، تہاکوں پیارے پیارے ولاگ ݙکھاؤ اساں سرائیکی کلچر دے۔ ماشاءاللہ سنگت، میں کمنٹ پیارے پیارے چھوڑی آؤ، تہاکوں اساں میں پیارے پیارے نظارے ݙکھاؤ، ولاگ سرائیکی کلچر دے۔ شکریہ پیارے بھائی، شکریہ۔ اور خوش آمدید، تساں ساݙی لائیو تے آئے وے۔ سنگت، مزہ آندا پیا لائیو جوائن کرݨ دا؟ کوئی نہ، ݙسو تے سہی پیارا جیہا کمنٹ کر کے۔ باقی سنگت، انشاءاللہ ایویں 7 وڄے توں بعد ٹھیک 7:30 دے دوران اندر اندر ہی آپاں لائیو آئے کرسوں۔ ساݙے نال تھوڑا ٹائم گزارا کرو، ساکوں ٹائم ݙتا کرو، تے تہاکوں اساں ایویں پیارے پیارے آوازاں سݨوائیاں کروں اپݨی سرائیکی کلچر دیاں۔ جی، ٹھیک ہے شہزاد بھائی، چھکو کم کوں۔ پتہ نہیں سنگت ساݙی کتھاں رہ ڳئی ہے۔ سنگت دا حق بݨدے میں جوائن کر گھنے، 500 بندہ کم از کم جوائن کرے ساݙی لائیو۔ 1000 بندے چوں 500 بندہ ساݙی لائیو تے آ کے ساکوں نظارے ݙیوے اپݨے پیارے پیارے۔ ویلکم پیارے بھائی، لائیو جوائن کرنے کا شکریہ۔ آپ رہو ہمارے ساتھ ساتھ۔ پیارے سرائیکی نظارے ولیج لائف، سبسکرائب۔ بورنگ تاں نہیں تھیندی پئی بھائی جان، ݙسائے، لیکن مجبوری ہے، واقعی مجبوری دا ناں شکریہ ہی ہے۔ بھرا تہاݙا اپݨا سلیم کھوکھے آلا، سرائیکی کلچر دے نظارے اور پیارے پیارے ولیج لائف۔ ماشاءاللہ سنگت جڑے ہو، جڑے ہو، میں ݙیہدا ٻیٹھاں تہاݙے تے نظر ہے میݙی۔ اے محبتاں ونڈیو تے جڑے رہو، نال نال آندے رہو، محبتاں ݙیندے آؤ۔ محبتاں سنگت، تہاݙیاں محبتاں پیاریاں پیاریاں، خوبصورت جے، ماشاءاللہ۔ خیر ہووے سنگت۔ بس سر سر سنگت، انتظار دیاں گھڑیاں ختم تھی ڳئین، نیڑے پہنچے اپݨا ٹائم۔ تے انشاءاللہ ایویں محبتاں ݙتی اساں کوں، تہاکوں اساں پیارے پیارے پاک ولیج لائف دے ولاگ، سرائیکی کلچر دیاں ثقافتاں ݙکھیسوں انشاءاللہ۔ لائیو جوائن کرو سنگت ساݙی، لائیو جوائن کرو، محبت لائیو تے ݙیو۔ واہ، ویلکم سنگت، ویلکم۔ شہباز بھائی لڳدے تھک ڳئے آ، باقی سب سڄݨ ٻیلی کن وڑ ڳئے وے۔ ٻیا سنگت سب خیریت ہے نا؟ میں تاں سنگت دی، میں تاں سوچے کہ میں لائیو کوں میں جہاز بݨا ݙیسوں، لیکن ساݙی لائیو جہاز بݨی نہیں۔ میں تاں کہ بݨ ویسی، لیکن چلو کوئی ڳالھ نہیں، آہستہ آہستہ کر کے جہاز بݨا ہی ݙیسوں۔ ساݙے سرائیکی ولاگ ایویں جہاز بݨ ویسن تے اساں آپ ہی تے نظارے پیارے پیارے ݙیکھسوں ٻیٹھے۔ شکریہ شہزاد بھائی، انشاءاللہ۔ باقی تہاکوں نظارے ساݙے پسند آندے نا، خوبصورت جے۔ ولاگ انجوائے کیتا کرو سنگت، محبتاں ونڈیاں کرو ولاگ تے۔ Welcome, welcome, خوش آمدید سنگت۔ باقی انشاءاللہ سنگت، انشاءاللہ ایویں 7 دوں بعد شام، یعنی کہ پی ایم، اے ایم نہ، پی ایم۔ بلکہ پی ایم لڳ ڳئے، اے ایم لڳ ڳئے، اے وی نہیں پتہ۔ چلو جیڑھا وی لڳ ڳئے۔ تے باقی زندگی بخیر، ماشاءاللہ 10 بندے جڑن، دوبارہ واپسی آ ڳئے۔ تے آئے کرسوں انشاءاللہ۔ 7 توں بعد بعد، 7:30 دے اندر اندر اساں لائیو جوائن کیتا کرسوں۔ زندگی بخیر۔ خوش آمدید، لائیو جوائن کرنے دا شکریہ۔ ماشاءاللہ 11 بندے جڑے نے، جڑے رہو سنگت۔ انشاءاللہ ایویں لائیو ساݙے جہاز دی طرح بݨا ݙیو ایکوں۔ چھکی آؤ سنگت، چھکی آؤ کم، نظارے ݙیتی آؤ پیارے پیارے۔ کمنٹ کیتی آؤ، لائیو جوائن وی کیتی آؤ۔ اوکے جی، ٹھیک ہے، اوکے جی، مزے لاؤ، چھکی آؤ کم کوں۔ سنگت گھٹو نا، میں محبتاں ونڈیندا ٻیٹھا ٻیٹھا، تساں ہٹدے ویندے وے۔ مرضی ہے سنگت تہاݙی وی۔ جڑے آؤ سنگت، جڑے آؤ، لائیو جوائن کیتی آؤ نا۔ ماشاءاللہ، 40 منٹ تک تاں لے ڄلو سنگت۔ شکریہ پیارے بھائی، شکریہ۔ بس میں پیارے پیارے کمنٹ کیتی آؤ۔ یار سنگت، پتہ نہیں تلے اے کیا تساں پاندے پئے ہن۔ پتہ نہیں کہیں دا I D صحیح نہیں لڳی ہو یا کیا ایشو آندا پیا، کمنٹ کریندا پیا تے کمنٹ میرے کول کینی آندا پیا۔ کمنٹ تے ایرر بݨا ہویا آندا پیا، ایرر۔ غالباً اوندی کوئی I D the problem ہے، جیڑھا کمنٹ کریندے تے ایرر بݨا ہویا آندا پیا۔ شہزاد بھائی کمنٹ کیتے، شہزاد بھائی دے تلے کمنٹ دے ایرر آیا کھڑے۔ جی او۔ شکریہ پیارے بھائی، شکریہ۔ ماشاءاللہ، تہاݙا تہہ دل توں شکر گزار ہیں، لائیو جوائن کیتی ٻیٹھے وے۔ سنگت ساتھی میں جوڑا ہوئے نا، 50، 60 بندہ، 500 بندہ تاں چلو بڑی دور دی ڳالھ ہے۔ 50، 60 ہی ساݙے نال ٻاہوے ڈیلی دا، تاں میں آکھاں سنگت چس آ ویسی۔ خیر بھائی دی خیر۔ ماشاءاللہ، 10 بھائی دوبارہ واپسی آ ڳئے، خوش آمدید واپسی آوݨ دا۔ ساݙی میں لائیو جوائن کیتی آؤ، محبتاں ونڈی آؤ۔ ولاگ تاں تہاکوں ݙیکھݨ کوں ویسے ملدن ساݙے چینل تے، ولاگ دا پین تھئے نا ول پاک ویلیج دے نظارے۔ بھرا تہاݙا سلیم کھوکھے والا۔ امید سنگت تساں اپݨی طرف فل کرینے ہونے، فل خوبصورت ولاگ بݨاوݨ دا۔ ول اساں کسے سپیشل پرسن، اساں کوشش جتنی کرینے ہیں اتنا ولاگ بݨا سڳدے ہیں۔ ول ولاگ بݨاوݨا سنگت ول کٹ وٹ ڈھیر، ول اوندے مسئلے مسائل ڈھیر، تہاکوں آپ کوں سمجھدار ہی وے تساں۔ محنت بڑی تھی ویندی وچ، محنت دا سلسلہ آ ویندے۔ لائیو تے ٻیٹھے تے ٻیٹھے تے کوئی ٹینشن کائنی، لیکن اوندا سسٹم ڈھیر آ ویندے ولاگ دا خاص طور تے۔ لیکن چلو ناراض نہ تھیا کرو، اساں اپݨی طرفوں تاں فل کوشش کرینے پیارے پیارے ولاگ بݨاوݨ دے، پیارے پیارے نظارے تہاکوں ݙکھاوݨ دے۔ باقی تہہ دل توں تہاݙا شکر گزار ہیں، تساں ساݙے نال جوائن کر کے ٻیٹھے وے تے لائیو۔ کمنٹ کر چھوڑا کرو پیارا جیہا، جتنے وی ساݙی سنگت نویں نویں آندی ہے، جے دوست ساݙے چینل تے نویں ہن، لائیو جوائن جنہاں کیتی ہے، کمنٹ کر چھوڑا کرو۔ کمنٹ ضروری ہے نا سنگت، مجبوری ہے۔ سنگت تھک ڳئے وے تاں ݙسے، کیونکہ 12، 14، 15 توں ونڄ کے 6 تے آ ڳئے وے، ایویں نہ کرو نا سنگت۔ سنگت چلو ایویں کرو، 3 منٹ ساکوں ٻہہ ݙیو، ماشاءاللہ 37 تھی ڳئے تے زندگی بخیر ترے ٻہہ ݙیو تے محبتاں کریسوں تہاݙے نال، بلکہ تساں ساݙے نال محبتاں کیتیاں، تہاݙا تہہ دل توں شکر گزار ہیں، تساں محبتاں ونڈیاں ساݙے نال۔ خوبصورت نظارے سرائیکی کلچر دے، بھرا تہاݙا سلیم کھوکھے آلا۔ بٹ نظارے سارے سرائیکی کلچر دے ہن۔ پاک ویلیج لائیو، خوبصورت آواز۔ ماشاءاللہ سنگت، ست بھرا ساݙے نال جڑے ٻیٹھے ہن۔ اللہ ٻیاں کوں وی ہدایت ݙیوے، ٻئے وی جڑ آون۔ ماشاءاللہ، ایویں جڑے آؤ سنگت، پیارے جیہے کمنٹ ہی کیتی آؤ۔ پتہ نہیں ساݙی سنگت رہ کتھے ڳئی ہے۔ میکوں شک اوہا پوندا ہے کہ سنگت ساری کݨک کٹݨ ڳئی ہوئی ہے۔ سیزن ہی کائنی کݨک دا، لیکن والی لڳے پئن کݨک کٹائی دے۔ اوئے اللہ دے بندے، بھرا تہاݙا لائیو جوائن کیتی ٻیٹھے، اتھے آؤ، ساݙے نال محبتاں ونڈو، اتھے ٻہو، تہاکوں چاہ دا کپ پلاؤ اور تساں ساݙی لائیو جوائن کرو۔ نظارے ساݙے سرائیکی دے، خوبصورت آواز، پاک ویلیج لائیو۔ تے ویور لائیو آئی ٻیٹھے ہیں ماشاءاللہ۔ آؤ محبتاں ونڈو ساݙے نال، ٻہو، لائیو جوائن کرو۔ خوش آمدید، ماشاءاللہ۔ یا رحیم یا کریم۔ ماشاءاللہ سنگت، ہائے۔ نائس، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سنگت چھکی آؤ، چھکی آؤ، ایویں لائیو جوائن کیتی آؤ۔ دوست نویں وی نال جڑدے آون، ساݙی لائیو جوائن کیتی آون، تہہ دل توں شکر گزار ہیں۔ تہاݙی جوائننگ نال تاں اساں سنگت ٻیٹھے ہیں تھے۔ ہک دفعہ لائیو کوں ماشاءاللہ 30 تے لے ونڄو، 30 بندہ کٹھا کر کے لائیو تے لے آؤ۔ نو سنگت ساݙی ٻیٹھی ہے تھئی، جس ٹائم 30 لڳ ویسی نا، میں آہدا چس آ ویسی سنگت۔ انشاءاللہ ہک جیڑھے 30 بندہ وی لے آسوں، آہستہ آہستہ کر کے لے آسوں نا 30۔ ناراض نہ تھی پوے سنگت ساݙے نال۔ لو you تھی ڳیا ٹرک بھر کے تہاکوں، ماشاءاللہ نو ساݙے نال جڑے ٻیٹھے وے، ٻیا ساکوں کیا چاہیدے؟ اے نو وی 30 دے برابر ہے نا۔ ماشاءاللہ سنگت 10 تھی ڳیا، لو you تھی ڳیا۔ 20 کھڑدے پئن، 20 وی اڄ او وی پورے کر ݙیو سنگت۔ کر ݙیو خواہش پوری، اڄ 30 پورا کر ݙیو۔ کرو سنگت، چاہو لائیو کوں اڄ۔ بھرا دولت ول سنگت بیٹھے تھے نا کہ تہاݙی آپ دی مرضی ہے۔ 30 پورے کرا ݙیو آ، چس ونڄے آ۔ چھکی آؤ سنگت، چھکی آؤ، چھکی آؤ، لائیو کوں جوائن کیتی آؤ، شیئر ماری آؤ ساری لائیو، شیئر۔ کیونکہ جے سنگت ساݙے نال نویں نویں جڑسن تاں محبتاں تہاݙیاں ونڈیسن آنیاں ساݙے نال نال۔ ماشاءاللہ سنگت، ماشاءاللہ، خوش آمدید، لائیو جوائن کرنے کا تہہ دل کا شکریہ۔ ماشاءاللہ، 10 جوائن کر ہن بھرا پیارے پیارے ساݙے۔ ایویں ٻئے وی جوائن کیتی آون تاں مزہ آ ویسی شہزاد بھائی، چسا آ ویسی۔ یار، تلے کمنٹ پتہ نہیں ایرر نشان کاہدا آ ویندے، کیا کریندے پئے وے سنگت؟ چلو کوئی ڳالھ نہیں۔ Nice bro, nice YouTube thumbnail, nice bro. Shahbaz بھائی، نندر آئی ٻیٹھی ہے، کیوں میری جان؟ حالی تاں گھنٹہ تے پورا کرا، حالی تاں گھنٹہ ہی کائنی تھیا۔ اے تہاکوں 18 منٹ میں تاں جھویٹ وٹ شہباز بھرا ٻیا۔ وی آئی پی ولاگ بھائی، شکریہ پیارے بھائی، تیریاں دعاواں نال انشاءاللہ اساں کامیاب تھیسوں۔ بھراواں دیاں دعاواں تے بھراواں دیاں سپورٹاں ہوئیاں نا، تے بھرا تہاݙا انشاءاللہ ہک ݙیہاڑے پاک ویلیج لائیو والا کامیاب تھی ویسی۔ شکریہ شہباز بھائی، نائس برو، خوش آمدید، لائیو جوائن کرنے کا پیارے بھائی۔ ایویں لائیو جوائن کیتی آؤ، محبتاں ݙیتی آؤ سنگت۔ بھرا تہاݙا ٻیٹھے اڄ ول دوسرے رٹا ٻدھ کے۔ ماشاءاللہ سنگت، ماشاءاللہ۔ امید ہے کہ اڄ 30 بندہ کمپلیٹ تھی ہوئے لائیو تے، لیکن ہے تھوڑا حالی میں تھلے اپ ڈاؤن، لیکن جس ٹائم 30 تھی نا، میں تاں چس پے ویسی۔ اویس بھائی، راشد سندھو صاحب کتھے نے؟ اوہدا موبائل پھڑ کے لیاؤ کتھوں۔ بٹ میں کہݨا تاں نہیں چاہندا، لیکن میں کہہ ٻیٹھا، چلو کوئی ڳالھ نہیں۔ ماشاءاللہ سنگت، ماشاءاللہ، لائیو جوائن کیتی ہوئی، میں محبتاں ݙتی ہو پیاریاں پیاریاں۔ تہاݙی زندگی دی خیر ہووے سنگت۔ انشاءاللہ آپاں ایویں کرسوں لائیو تے دوبارہ 7 دے دوران تے 7:30 دے دوران بھرا تہاݙا حاضر ناظر تھی آیا کرسی لائیو تے۔ لو بھرا تہاݙا ویلیج لائیو والا آ ڳئے۔ ہݨ تاں ماشاءاللہ واہوا دیر توں ٻیٹھے ہیں، لیکن ایویں جوائن کیتی کرسوں لائیو۔ مقرر وقت ہکو رکھدے ہیں، زندگی بخیر۔ چھکی آؤ شہباز بھائی، چھکی آؤ، کم نیڑے لڳ ڳیا سارا، زندگی بخیر۔ کمپلیٹ کر رہے ہیں ٹارگٹ پورا ون۔ ماشاءاللہ سنگت، ماشاءاللہ، جڑے آؤ، ایویں سنگت جڑے آؤ، سارے نال نال لائیو جوائن کیتی آؤ۔ خوبصورت آواز سرائیکی، پاک ویلیج لائیو دے پیارے پیارے نظارے۔ تے بھرا تہاݙا سلیم کھوکھے آلا۔ چس آندی پئی نا سنگت؟ میں چس چوا ݙیو سنگت اڄ تاں۔ پارٹی کریسوں سنگت، بڑے زور دی پارٹی کریسوں، ٹینشن نہ گھنے۔ تساں نال ہیوے تے ساریاں پارٹیاں تیرے نال رہسن انشاءاللہ۔ جی او جی بھائی جی، جیاں گے انشاءاللہ۔ شہزاد بھائی، نائس بھائی، نائس۔ ماشاءاللہ، صحیح ٹائم چل ڳئے، صحیح ٹائم ݙیندے پئے وے۔ ماشاءاللہ سنگت، چھکی آؤ کم کوں، چھکی آؤ۔ ماشاءاللہ سنگت، ماشاءاللہ۔ ٹھیک ہے برو، ٹھیک ہے، نائس۔ دبائی آؤ کم کوں۔ ماشاءاللہ شہباز بھائی، صحیح جڑے آندے وے۔ تو کجھ بھرا سارے تنگ تھی کے پتہ نہیں کن چلے ویندے۔ اوئے یارا، لائیو تے میں باوݨے ٻیا ہݨ اڳوں ہٹ تے نہ ونڄاں نا۔ تھوڑی دیر ایویں کوپریٹ کرو نا ساݙے نال، محبتاں ونڈو ساݙے نال۔ محبتاں شہزاد بھائی، محبتاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، خوش آمدید، ویلکم بھائی، لائیو جوائن کرنے کا شکریہ پیارے بھائی۔ پیارا سا کمنٹ بھی کر دو، لائیو جوائن کر لی ہے تو کمنٹ بھی ایک دے دو پیارا سا، کیونکہ کمنٹ ضروری ہے آپ کا۔ اچھا، وچ اردو وی پھبدی آپاں کوں، اردو وی ٻول ویندے، مزہ آ ویندے اردو دا ہی۔ سنگت چساں چوائی کھڑے وے، اپڈیٹ اپڈیٹ کریندے کھڑے وے۔ لو you تھی ڳیا ٹرک بھر کے سنگت، تھوڑا رہ ڳیا مقرر، کامیاب ہیں آپاں انشاءاللہ۔ تہاݙے بھراواں دیاں دعاواں تے آپاں کامیاب۔ تھوڑا ٹائم، تھوڑا بس۔ مطلب سنگت ایویں ٹائم لڳے نا اپݨے نال نال تے میں آہداں کہ چس آ ویسی، ماحول بݨ ویسی۔ ماشاءاللہ سنگت، ماشاءاللہ، VIP OP، Jio بھائی۔ یا اللہ۔ ماشاءاللہ سنگت، 11 12، 11 12، 11 12۔ ایویں 30 تے لے چلو سنگت، 30 تے لائیو کوں۔ باقی بھرا تھوڑا ٹائٹ لڳدا ٻیٹھے ویسے، آپس دی ڳالھ ہے۔ پاک ولیج لائیو۔ ٹھیک ہے بھائی جان، درست ہے، جو بھی آکھے درست ہے۔ پاک ولیج لائیو ولاگ۔ اے جی شہباز بھائی، اے تھوڑا رہ ڳیا، تھوڑا ولیج دے نظارے آئے سن، تھوڑا۔ ماشاءاللہ سنگت، 11 بندے اپݨے نال لائیو تے ٻیٹھن تھئے۔ تہہ دل توں لو you تھی ڳیا ٹرک بھر کے انہاں کوں۔ تے میں تاں لائیو جوائن کراوݨ دا مزہ آ ڳیا سنگت تہاݙے نال۔ تہاݙی سپورٹ تے بھرا تہاݙا کامیاب انشاءاللہ۔ ہارڈ برو شہباز۔ جیو جٹ صاحب، جیو۔ خیر، چھکیو، چھکیو کم کوں۔ ماشاءاللہ سنگت 13 تھی ڳئن، خوش آمدید 13 آوݨ والیاں کوں، ویلکم بھائی۔ ماشاءاللہ سنگت، ماشاءاللہ جڑے آؤ۔ ہیلو۔ ٹھیک ہو ڳیا بھائی، ہیلو، ٹھیک ہو ڳیا۔ اڳاں نہیں پڑھݨا آیا سنگت۔ یا رحیم یا کریم۔ ایس۔ ٹھیک ہے بھائی، ایس۔ چل بھئی شہزادے، ٹریا، ٹریا، جوائن کر نا۔ ماشاءاللہ سنگت، ماشاءاللہ۔ چنڳا نائس ٹائم ݙتے سنگت، اڄ تساں دل خوش کر ݙتے۔ امید کائنا اتنے ٹائم دی، لیکن میں آہداں کہ برو چس آ ڳئی ہے۔ مقرر وقت دے قریب ہے انشاءاللہ۔ واہ شہباز بھائی واہ۔ چھکی آؤ کم کوں، چھکی آؤ، ماشاء اللہ۔ جی بھائی شہزاد بھائی، جیو، ہیلو بھائی، جیو۔ خوبصورت نظارے، پیارے پیارے۔ پاک ویلیج لائف دے سنگت۔ اے تہاݙے بھراواں دیاں محبتاں سنگت ساݙے نال۔ اساں وی لائیو تے ٻیٹھے ہیں تے تساں وی ٻیٹھے وے تے بہت شکریہ، لو you truck بھر کے تہاکوں تھی ڳیا۔ ون سٹار۔ Nice bro, nice. YouTube ٹھیک ہو گیا پیارے بھائی۔ لو you بھائی۔ ٹھیک ہے، کوئی بھائی ہے جو وی ہے، پتہ نہیں لڳدا کیا ہے۔ جٹ صاحب زندہ باد، کیا بات ہے جٹ صاحب کی۔ ماشاءاللہ سنگت، ماشاءاللہ، کافی کھلا ٹائم بتائے، میں تاں چس آ ڳئی سنگت۔ ایویں نال محبتاں ݙتیاں ہو نا ساݙے، تے اساں انشاءاللہ کامیاب تھیسوں ہک ݙیہاڑے۔ ماشاءاللہ سنگت، ماشاءاللہ، میں آہداں کہ چس آ ڳئی ہے کہ 6 توں 8 تے ول آ ڳئے وے۔ میں آہداں تڑا۔ ماشاءاللہ، السلام علیکم استاد محترم۔ ماشاءاللہ جی، ساݙے استاد جی ہوری وی لائیو جوائن کر رہے ہن ساݙی۔ سلیم، ماشاءاللہ۔ سر جی، ماشاءاللہ، خوشی تھئی تساں ساݙی لائیو جوائن کیتی وے۔ اساں ماشاءاللہ ٹائم تاں مقرر کیتی ٻیٹھے ہیں، لیکن بٹ ساکوں خوشی تھئی ہے کہ ساݙے استاد ہوری وی ساݙی لائیو تے آ ڳئے ہن، ماشاءاللہ۔ جی او جے بھائی۔ Thank you Shahbaz بھائی، اویس بھائی۔ Thank you پیارے بھائی۔ ماشاءاللہ سنگت، 10 بھائی جڑے ٻیٹھے وے تھے، میں آہداں کہ چس آ ڳئی ہے سنگت۔ تہاکوں ٹرک بھر کے ساݙے طرفوں تھی ڳیا لو you the. باقی میں آہداں لائیو جوائن کرݨ دا مزہ ہی آ ڳیا سنگت۔ انشاءاللہ اساں 7، 7:30 دے دوران دوران تہاݙا بھرا لائیو آیا کرسی، پاک ویلیج لائیو دے پیارے پیارے نظارے آلا۔ ماشاءاللہ سنگت، چھکی آؤ کم کوں۔ ماشاءاللہ سنگت، لو you تھی ڳیا ٹرک بھر کے۔ ساݙیاں امیداں تے پورے اترے وے، ماشاءاللہ۔ اساں جیڑھی سوچ سوچی ہئی، اوں سوچ توں وی کم ٹپا ݙتے تساں، میں آہداں دل خوش کر ݙتے سنگت۔ ہݨ تساں ݙسائے ٻیٹھے رہو کہ تھک ڳئے وے تاں ساکوں ݙسو، نہیں وے تھکے تاں ولا تہاݙا بھرا ٻیٹھے تے حالی۔ تھک ڳئے وے تاں تھم the message بھیجو کہ بھائی جان تھک ڳئے ہیں، نہیں وے تھکے تاں ولا ٹھیک ہے، چلے آؤ۔ ماشاءاللہ سنگت، ماشاءاللہ، ݙتی ہو محبتاں ایویں۔ دل خوش کر ݙتے وے کہ اینڈ کر ݙتے سنگت اڄ دا اینڈ۔ سنگت ماشاءاللہ تساں فل ٹائم ݙتے ساکوں، تہاݙا تہہ دل توں اساں شکر گزار ہیں۔ باقی سنگت تھک ڳئے وے تاں تہاݙا بہت بہت تہہ دل توں شکر گزار ہے بھرا تہاݙا سلیم کھوکھے والا، سپیشل پرسن تے ولیج لائف دے پیارے پیاری آواز۔ لو you تھی ڳئے تہاکوں تہہ دل توں۔ زندگی بخیر، کل ولا ملسوں بھرا تہاݙا 7 دے دوران تے 7:30 دے دوران۔ لائیو جوائن کیتی کرو، ساݙے نال لائے کرو۔ سب اتنا کہ ٹائم ݙتا کرو جتنا کہ اڄ ݙے ڳئے، میں تاں دل خوش تھی ڳئے سنگت، چس آ ڳئی ہے۔ اتنے تساں ٹائم ݙتی رکھو تاں ساݙا ماشاءاللہ ٹائم مقرر پورا تھی ویسی۔ ماشاءاللہ شہباز بھائی، لو you, thank you پیارے بھائی، thank you بھائی جان، لو you, thank you پیارے بھائی۔ شہزاد بھائی، ماشاءاللہ۔ لڳدے تساں وی تھکے کائنی وے، میں تاں چس کرائی آؤ گے، تھکا میں وی کائنی سنگت۔ کیونکہ ٹائم ویندا پئے، میݙا دل دیاں دھڑکناں خوش تھیندیاں ویندیاں۔ ٻیٹھے ہیں سنگت، ٻیٹھے ہیں، چھکی آؤ ماشاءاللہ، تہاݙی زندگی دی خیر ہووے۔ ماشاءاللہ سنگت، ماشاءاللہ۔ یاراں برو، thanks. خوش آمدید لائیو جوائن کرنے کا۔ سب توں وݙی ماشاءاللہ خوشی سنگت اے وی تھئی ہے کہ تساں، اساں ٹائم سوچا تھوڑا جیہا ہے کہ بھئی اساں تھوڑی ہک دیر ٻہسوں، لائیو توں ہٹ ویسوں۔ تے ماشاءاللہ سنگت نے ٻہوں ٹائم ݙتے ساکوں، ٻہوں لو you تھی ڳیا ڈھیر سارا۔ لیکن سب توں وݙی ساکوں خوشی اے تھئی ہے کہ ساݙے ماشاءاللہ استاد جی محترم ساݙی لائیو جوائن کیتی، انہاں آ کے، تہہ دل توں شکر گزار ہیں سئیں۔ او آکھے کہ استاد دیاں دعاواں تے ماء پیو دیاں دعاواں نال ہوون نا، تے انسان کامیاب، کامیاب تے کامیاب تھی ویندا رہندے۔ اے استاد تے ماء پیو دیاں دعاواں نال انسان کامیاب تھیندے۔ باقی سنگت ساتھ دا امید، تہہ دل توں شکریہ ہے انہاں دا وی، دل اچ عزت ہے، انہاں دی وی سپورٹ اپݨی جگہ، لیکن استاد تے پیو ماء دیاں دعاواں تے میں آہداں سبحان اللہ۔ باقی یار تاں یار ہوندن نا، اول او تاں یار دا سہارا ہوندن۔ باقی استاد استاد ہوندے، ماء پیو ماء پیو ہوندے۔ میں آہداں سبحان اللہ۔ جتھاں راہون ماء بابا راہون خوش، استاد محترم کوں وی اللہ پاک تندرستی اور صحت دی بادشاہی ݙیوے۔ چھوٹا جیہا فن کوئی وی ہوسی نا، چھوٹا جیہا فن کہیں کولوں وی سکھے ہوئے نا، اوندی عزت بہت زیادہ ہوندی ہے، کیونکہ استاد دی قدر او انسان ڄاݨدے کہ جیکوں استاد دا ہتھ لڳا ہویا ہووے۔ تے ماشاءاللہ ساکوں استاد نے کوئی فن وی ݙتا ہے نا تھوڑا جیہاں، تے او ساݙے ماشاءاللہ سر اکھیں تے ہن۔ اللہ پاک انہاں دی زندگی دی خیر کرے، لمبی عمر ݙیوے، تندرستی ہووے، جتھے وی راہون ہسدے مسکراندے راہون۔ ہر مسلمان واسطے دعا ہے، اور تہاݙے سڄݨاں واسطے وی دعا ہے بھرا دی۔ خوش رہیا کرو جتھے وی رہیا کرو۔ اللہ پاک تہاکوں ہسدا وسدا رکھے، مسکراندا رکھے۔ باقی تہاݙا تہہ دل توں شکر گزار تھی ڳیا، تساں ماشاءاللہ ٻیٹھے وے تھے، تہہ دل توں تہاݙا شکر گزار ہے۔ لیکن تساں ساکوں بڑا ٹائم ݙتے، لو you تھی ڳیا، ڈھیر سارا تھی ڳیا۔ کل ولا ساکوں ایویں ٹائم ݙیوے، ساݙا دل خوش کرے اور اساں تہاݙے نال نال رہسوں ول۔ باقی ساݙے ولاگ انجوائے کیتے کرو سنگت، ولاگاں توں وی تھوڑا ٹائم ݙے ݙتا کرو، اتھاں وی ساݙا ٹائم ماشاءاللہ صحیح مقرر تھی ویسی وقت ساݙا۔ تے اتھے تساں ماشاءاللہ اڄ ساکوں صحیح ٹائم ݙتے۔ گھنسوں خوبصورت جئی لائیو نال اجازتاں۔ کل ولا 7 دے دوران بھرا تہاݙا ملسی تہاکوں ول لائیو دے۔ لیکن تساں آوݨا ہے ساݙی لائیو جوائن کرݨ۔ اے نہیں آکھݨا کہ بھئی اڄ اساں ٻیٹھے ہیں تے سویرے کائنا آسوں، نہیں، سویرے وی آوݨا ہے لائیو دے۔ سویرے وی آسو تے مزہ آسی ایویں جیویں کہ اڄ ماشاءاللہ ہے۔ اساں سوچا ایویں تھوڑی جئی دیر ہے، لیکن ماشاءاللہ اے تے میں آہداں کہ اتنا سارا تھی ڳیا ہے۔ چلو ماشاءاللہ تہاݙا دل توں شکر گزار ہیں ڈھیر سارے۔ سنگت ماشاءاللہ ساری جڑدی ویندی، مزید ٻئی وی جڑدی ویندی۔ ٻیٹھے ہیں، سنگت ول جڑدی ویندی ہے تاں۔ باقی سنگت آ چس ڳئی ہے لائیو جوائن کرݨ دی نا۔ نویں سنگت کوں سارا دل توں، تہہ دل توں خوش آمدید ساݙی لائیو جوائن کرݨ دا۔ نویں سنگت جتنی وی ساݙی لائیو تے آندی پئی ہے، خوش آمدید سنگت جی۔ باقی میں بس جڑے ہو ساݙے نال نال تے محبتاں ونڈی آؤ جی۔ ماشاءاللہ سنگت، ماشاءاللہ چس کرا ݙتی وے لائیو دے تاں۔ خوش آمدید پیارے بھائی سلیم۔ ٹھیک ہے، سلیم بڑا سنگت، تساں جو وی کمنٹ کیتا ہے۔ بس انسان لائیو جوائن کرا چھوڑی کرو، تھوڑی باتی محبت کر چھوڑی کرو آ کے۔ تہہ دل توں شکر گزار ہیں تہاݙا سنگت۔ ماشاءاللہ سنگت 10 بندے ٻیٹھن تے، ہݨ تساں ݙسو۔ سلیم بھائی، اب پڑھݨا تے آندا نہیں، ٹھیک ہے، جو وی لکھدے پئے۔ ٹھیک ہے، ٹھیک ہے سنگت، ماشاءاللہ، ٹھیک ہے، دبی آؤ جو وی لکھی آندے وے۔ اوکے بھائی شہزاد۔ ماشاءاللہ سنگت، ماشاءاللہ، صحیح ٹائم ݙتی آندے وے۔ میں آہداں کہ دل خوش کر ݙتے بھرا دا تساں۔ میکوں تاں لڳدا سنگت اڄ رات ہی ساݙا کم، فلائٹ بݨ ویسی، جہاز بݨ ویسی ساݙا۔ ماشاءاللہ سنگت، کیا بات ہے۔ میں آہداں کہ تہہ دل توں تہاݙا لو you تھی ڳیا سنگت۔ تساں ساݙے نال بڑا ٹائم بتایا اڄ، میں آہداں کہ دل خوش کر ݙتے وے۔ چلو ماشاءاللہ شہزاد بھائی، تہہ دل توں شکر گزار تہاݙی سنگت، تہاݙے صاحب سڄݨ ٻیلیاں کولوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ سنگت، اے دل خوش تھی ہے نا سنگت؟ دل میں آہداں کہ پیارا جیہا کمنٹ کر چھوڑے وے، چس آ ڳئی ہے۔ چلو ماشاءاللہ، تساں مقرر ٹائم ساکوں وی آئی پی ݙتے، دل خوش کر چھوڑے، تہہ دل توں شکر گزار ہیں تہاݙا۔ زندگی بخیر، کل ولا 7 دے دوران تے 7:30 دے دوران بھرا تہاݙا حاضر ناظر تھیسی تہاݙے واسطے ول۔ ایویں ساکوں ٹائم ݙیوݨے تے ولا کل ونڈیسوں محبتاں۔ تے باقی کوئی غلطی کوتاہی منہ چوں تھی ڳئی ہووے تے اساں معذرت خواہ تہاݙے کول، تہہ دل توں شکر گزار تے تہہ دل توں معذرت گزار۔ تے باقی ݙیسو اجازتاں بھرا لائیو جوائن کرݨ والے سلیم پاک ویلیج لائف پیارے پیارے نظاریاں کوں۔ ولا ملاقات کریسوں کل۔ اور تہاکوں تھی ڳئے سارے کوں لو you اور اللہ حافظ۔ ماشاءاللہ سنگت، تہاݙا ہی دل نہیں کریندا ونڄݨ دا، میݙا ہی نہیں کریندا، تہاݙا ہی نہیں کریندا۔ چلو کوئی ڳالھ نہیں، نیکسٹ کل انشاءاللہ زندگی بخیر۔ کافی ٹائم تھی ڳئے سنگت، تساں وی تھوڑا ریسٹ کرو، اساں وی کریندے ہیں، ملدے ہیں کل انشاءاللہ۔ خوبصورت جئی آواز نال، پیارے پیارے آواز تے ولیج لائف دے پیارے نظارے۔ اور اللہ حافظ سنگت، غلطی کوتاہی دی معذرت گھنسوں، بار بار ولا معذرت گھنسوں اساں۔ اللہ حافظ۔ اوکے، اللہ حافظ سنگت۔